chose de très profond en Algérie. Aussi bien pour la Coupe d'Afrique, pour la Coupe du Monde. أنا je pense, إن شاء الله, إن شاء الله, يا ربي ما يخيبناش, on passera au deuxième tour de la Coupe du Monde. ان شاء الله ال quart de finale ولا ال demi. الله يعاونك. Allez, allez. Allez, allez. سايرين نديو la coupe نفلكو قطر كيما بلايلي خليك مشوكي كابتك بلادك طول. اللي درت لكم الشان الشان اعطيني دابا. طيب، في حفلك قالوا لك أن المغني سيكون لاعبا من المنتخب. من ترشح؟ بلايلي على طول. يعرف يغني؟ من احسن المغنيين عندنا. شنو يغني؟ الراي؟ يغني الراي، يعرف يغني ويعرف يرقص. طيب، لنفترض أنك كنت مدعو لحفل وعليك أن تلبس ملابس فاخرة. من تختار ليصمم ملابسك؟ بغداد. بنجاح، لماذا؟ بونجاح parce que عنده هذيك وين يعرف عنده ذوق. عنده ذوق، يقول لك شو تلبس ويعرف يحب اللباس هكا يتبع. OK. وانت ذاهب الى نفس الحفل مع من تترك اطفالك؟ مع من؟ لا، ما يحب بغداد، يحب يخرج، ما يحبش اطفالي مع لاعب يلعب معاه. شي واحد هذا عنده بالعمري ديما في البيت ما يخرجش. لكن في كاس افريقيا شفنا بالعمري متعصب جدا. هو متعصب في الكره. ما تخافش على ولادك؟ لا، ما يدير لهم والو، يعصهم مليح. انا نفسي نخاف. لا، يعصهم مليح. OK، نبقى في نفس الحفل، من تختار ليغني هناك؟ يغني؟ سليماني يعرف يغني. ما شاء الله. شخص لديه حس فكاهي ليكون فكاهيا هناك. فكاهيا؟ يوسف عطال. دائما يضحك. يضحك وكل شيء في OK. شكرا، الاجواء مستمرة معنا هنا. يوسف بلايلي، شو طالع يوسف؟ الهدف. شلون حطه ياسين فخر؟ قال الحارس ما غناش. يوسف، مبروكين وليس مبروك واحد، جائزة نشوفها بس ترفعها، ادري انك تعبان ولكن سامحني. مبروكين لتحقيقكم انتصارات بدون خسائر، كنت فارق في منتخب الجزائر، كل شيء. والله الحمد لله، اولا الحمد لله ربي اللي وفقنا، وين شفتوا كانت بطوله كبيرة، لعبنا امام فرق يلعبوا مليح كره. نشكر اللاعبين، طاقم فني طبي، وان شاء الله كما قلت لك الحمد لله ونفرحوا مع الشعب تاعنا، الحمد لله اللي ربي وفقنا. يوسف، الوالدة كانت موجودة مباراة سابقه؟ الوالدة كانت موجودة. رضاها هذا؟ والله دعوه خير تاع الوالدين وتاع بويا اللي c'est pour ça خدينا كل شيء، الحمد لله ربي وفقنا ونادوا هذا الفوز. ابتسم ابتسم يوسف. تعبان. شكرا يوسف، شكرا. نعم، خلكم معي لا تروحون. يا بلايلي بوس la coupe، تصويره خفيفة يا. درناو شوية برك، الله يحفظكم. حوش. بالعبري la finale شحال شابه، عجبتني بزاف. ما انا عجبتني على بالك. انا جايبينها غير كاوكاو. بالليلي واحدة noix de cajou عليك. اسمعوا، تقعد عندي la coupe السمانه الجاية جوزو تدوها يا. واش درت عليا؟ ماشي تفاهمنا تريح عندي. نضربوا الكاوكاو ومن بعد ساهل. بصحتك يا. نهدوا هذا الفوز الشعب الجزائري تاعنا، الحمد لله، ونهدي هذا ال trophée لكل الشعب الجزائري، ان شاء الله نفرحوهم في finale. شوف ازاي مباراة تونس؟ مباراة تونس مباراة ديربي، ان شاء الله نكونوا حاضرين نفرحوا اليوم، وان شاء الله نكونوا حاضرين ان شاء الله نهار وين ان شاء الله. يوسف بعد ماتش الاول، يوسف بعد ماتش الاول وعدت ووفيت اليوم، قلت باللي ان شاء الله نسجل، سجلت هدف الفوز اليوم بعد ما سجلت هدف خرافي في المرة اللي فاتت. واش قلنا على الماتش؟ وين كما قلت لك كان مباراة كانت صعيبة أمام شعبهم، أمام في أرضهم، أمام منتخب قطر. الحمد لله أدينا كل شيء لكل اللاعبين، وين لعبنا مباراة كبيرة. كما قلت لك حنا جينا هنا باش ناخذ ماتش مع التوانسة spécial ليك أنت. لا، ما التوانسة خاوتنا، mais ان شاء الله كاس. وقال لي match normal. كلمة على الهدف، على طول المباراه، مباراة طويلة طويله، ما فقدتوش الامل يوسف؟ bien sûr ما خفناش امل، وين كما قلت لك جينا هنا باش ناخذوا الكاس، نحطوا كل شيء باش نفرحوا الشعب تاعنا. تتويج ان شاء الله يكون للجزائر. باذن الله. باذن الله، شكرا، يعطيك الصحة. راحت غمرة جيب الحراوي. باش نكبرت يا عشقة راحت غمرة جيب الحراوي. القطرية ما زعفوش عليك؟ لا لا، بالعكس، كانوا فرحانين وهنوني على اللقب وقالوا بلي عندكم فريق ما شاء الله، وهذه كرة القدم. شكرا، بارك الله فيك. عليكم يا سلام وبرافو، قريتوني الامان وبرافو وعليا. انا oui kératine صاحبي. درت kératine؟ yes. ها؟ yes، خير مزيان. باهي كيراتين؟ انا شعري باهي. شعرك حلو. مزيان درت كيراتين في الشعر. أعزائي المشاهدين العرب، أينما كنتم نحييكم مباشرة من استديوهاتنا. Hello، محمد ليلي يوسف. قولوا لي راها تسهر، غادي نسكر وجهي خسر. علي من تهبط على السعودية؟ نحبس على قطر، على قطر. وين راك في السعودية؟ أنا في السعودية. أنا بها راك تحل الفيد، راك كاتلك. هكذا يا الكلبة، هكذا. لا لا لا، championnat مليحة تما، راه لاقي روحه. لا راه طيب بيناتنا، اسمع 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 اسمع، انا نحكي لك هذه، اسمع اسمع هذه. meilleur واحد شريكي، شوف des coups francs كاين ما كاينش، كاين انت من بعد كريستيانو les coups francs تيجي موراك ميسي. لا رونالدو هو من البعيد من ضربها من 40. لا مشي مودية تاع وين كان يماركي من البعيد. les coups francs كاع حطها من 40. بيناتنا اسمع، في المروك عزتين اي جودي، دخلت له على 6 تاع الصباح، قال لي اسمع. قال له كنت دار عمتي. اسمع يا جمال، يا جمال، انا داخل معاك الشي ويسمع طين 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 طين، قال له اسمع، قال له اسمع، قال له علي وشنو هذا؟ قال له انت راح تسكر كاع l'hôtel انتايا. اي اسمعني اسمعني. ويوسف اسمع، بالمروك بونجاح كان معايا اخويا، كان يبات معايا يوميا. واش كان يعني اسمع، توصل فيا، وصل زعما شغل راكب في الست زعما باللوطه باللوطه. اخويا باللوطه اخويا. كنا انا ويا خويا العزيز نقعدوا ب la piscine، واحد ما سامع بيه. هم عندي بغداد، راهم عندي تصور. اسمع، شفيت نهار كنا دايرين entraînement في l'armée. صورني نخطه صورني. عطيت ديك passage درت في افتيسان وطاحوا لك سنيك. شفت يا اخو، شفت كيفاش وليت عم بكلي من وليت نشوف. ساعة تعقل باللوطه نهار درنا préparation وجرى اكثر من كريستيانو. تعقل نهار سرقوا لك ميكرو، شفيت باللوطه تعقل. نهار اللي درنا يا انا نحكي لك حكاية على الميكرو. انا وجمال بالعمري كنا نباتوا في chambre واحدة. نهار démarrات يعني الانترنت والفيسبوك وكذا منا، انا غير زعما نجي نرقد نلقى جمال يفتح ال PC، نقول له جمال عن connecté ها. مباراة صعبة ضد فريق قطري، mais احنا جاهزين للمباراة ان شاء الله. يوسف، un petit message les supporters algériens. ان شاء الله نقول لهم غادي نفرحوكم وكونوا مورانا وربي معنا ان شاء الله. نعم. يوسف، اخر سؤال باش نضحكوا برك. يوسف، العجوزة اللي قالت لك باش نعطيك دجاجه، واش قلت لها؟ قول لها وجدي طعام ودجاج، راني جاي. شكرا يوسف، يعطيك الصحة. اللي درت لكم الشان الشان، اجيني دابا اجيني في الحس، داري هذا وعليك مكانت العز. اخواتي جمال بن عمري، بغداد بونجاح، ليلي، واخدين بالكم، مش عايز اقول لكم هم اللهم صل عليه الصلاة والسلام. انا فرحان بس ان انا وسطهم، مش عارف اقول حاجة غير ان هم منورين منورين طبعا، وان شاء الله بغداد بونجاح يلعب في برشلونه. شافي قال لك، شافي قال لك يا انا يا بغداد، بغداد ان شاء الله يبقى منور في برشلونه، وان شاء الله بلايلي يلعب في ريال مدريد. بلايلي، هل انت لاعب مثير للجدل؟ شوية. بدي توصف لي نفسك بكلمه واحدة. محارب الصحراء. محارب الصحراء. This is the moment.